خواجہ دو عالم صلی اللہ علیہ وسلم نا اس صحابیس مزدور و صحابیس دینا مزدوری کرنگے غریبی زندگی وقت گزریں گے انتس دینا کٹنگے نہ نکان اتنگے اراغت ننگے اس دیس اراغ واپس دو خالی بننگے دا صحابی ارائی رفنگے ارائی پاننگے باز پنگنٹ ملاسو گھڑاست کننکن ارائی پاننگے نے خبر مروئے ننا اراٹیستو ننکان اچسلو اچسف کننکن اندہ انتظارت نوانی دینا مزدوری اس کے اس گڑاس کے اس مچٹ اتیس داڑے بسن دا صحابی احساس والا صحابی دانیاڑی ہم احساس والا کلمند ہوشیار او صحابی انداز ہوشیار صحابی اندن شرمندہ طبیعت مننگے ای نرینا سے اور برداشت کرننگے و دانیاڑی نا امر مرے نیاڑی اورنگے دا صحابی رضی اللہ تعالیٰ عنہ پریشانے باز کلمندو نیاڑی اللہ نا رسول نا زمانے خنوکا نیاڑی تینا اری انت پاننگے غم کپا اگر صد دے اللہ ننے کنفے پڑ سیر مسون اگر اینو نن بینگن مرے نا دام اللہ نا مرضی اللہ نا مرضی نا موننا نا کاٹو شیف نیاڑی دائی تے نرینے باز بلو تسلیہ سے ملے نرینا پیشن دنیا نا ہر طاقت کو مقابلہ کرنے کے نرینے کنے کنتس اورانا رٹکٹ اورانا تنزتانا اوراٹے نیاڑی نا تینا مونے پرفنگ تینا موڑے بند کرننگ اگر دا صحابی نا اورائی دن پاروس من تانے توستا من تنزے توستا گراس نسل تبارکت پاروس گراس زین تبارکت پاروس دا نزیر نمر گدرنگا مگر اللہ نا رسول نا دا صحابی باز سکونت خاچنگے سوچ خلنگے اللہ امر اورائی اس کنے تسن تسلی والا ارٹمی کو دے پیش تمنگے اراٹیم دا صحابی اراغن پیش تمنگے نیاڑی دروازہ اس کانتیں گے رخصت کرنگے تا داننی خبر افس حضور نا حدیث ہے اگر نرینا صوبن اراغن پیش تمے نیاڑی او دے دروازہ اس کانتے رخصت کے پردن خیال اتخے اور خوش اخلاقیت مغنگٹو دے رخصت کے دس اگر نیاڑی دن کے دا نرینے بلو سپورٹ اس ملک بلو طاقت اس ملک دا انت کاریمس وزنی سے وزنی سخت سے سخت کاریمس کے امو دی اللہ اڑکین آسان کے انہوں سکس خوشی سے اگر دا نیاڑی رخصت کرنے گے نرینے مون دینا اندن کرینے ارام سے ایتم سنائے فکتا دا نرینا پریشانیت پریشانیت پیش تما یا تو ایکسیڈنٹ کے کیا کارے میں خراب کی نیاڑی نا وقت اس طبیعت خراب مرے اور سالانٹ یا بے زیادہ یا کم ہے درزی نا طبیعت خراب مرے کو سے موغک اور اسیاستوں کس بلوں نے اسیدس چنک کی اللہ نیاڑی نرینا کی نندنو طاقت تس کرے نے اگر نیاڑی اندن مرے کیونکہ مس زمانے ٹے نرینے دروازہ اس کا رخصت کرے گا اوڑم پد نیاڑی مسلح شاگا کا چاشت پانا کا پارے کا یا اللہ کنا ارے اراغن پیش تمانے اونا مدد نصرت کیس یا اللہ او درس کی حلال ایتس یا اللہ اونا کاریمت برکت شاگس اسیدے زمانہ اسید دا زمانے دروازے اس کا رخصت کرنے تینا چاہے گا تیرا بدوام تیرا تانوم تیرا قومنا ارانا شغانم اور اندر ترتیب سیٹ نرینے دا زندگی
نبی کریم صلی اللہ علیہ وسلم نا دا صحابی ارٹمی کو دے اراغن پیش دما پٹسا مزدوری ملتا ہوا اراغ بس دو خالی بنیں گے ارائی اندن اللہ والا نے کو نیاڑی ارائی پانیں گے غم کپا پریشان مفیز اگر اللہ نے سد دیتے سنے ارادے تیتنے اللہ نہ رضا اللہ نہ دا خواہش اینو دا بینگون خاچر اللہ نہ رضا غننا کاٹھ ماکشیف نن تسلیم ننا اورات یک سب دے ہزار دے کن ارانا ہر نعمت اسے دے اس گراس مکو آخر نیاڑی مل عقل تی سنے سد دینے کی نتنگی اسے دے سے اتفنگے چاس دنا دو تنگی نا دنا دو تنگ بتاو کا سد دینے کی نتنگی اسے دے سے گز پکن زدہ ستا اے تو خوارے ننو دے اندہ چناتے کی پریشان اندہ چناتے کی خواجہ دو عالم صلی اللہ علیہ وسلم نا دا صحابی مسٹمی کو دے ارے رخصت کرنیں گے دروازہ اس کا بنیں گے عجیب ہوئی تز کرنیں گے دانیاڑی پانیں گے او کنارے ارادے نے مزدوری ملے تو خیال کے کنا پریشانیاں کنا محبتن چناتا غمل اگر نے مزدوری ملا صحیح اگر نے مزدوری ملے تو حرامت پیس حرام کپیس نیاڑی پانیں گے تو حرام کپیس خیال ناؤس چنک مروے چنات یا کنیا حرام و مزدوری اس کرو حرام کپیس دامو نیاڑی تے اسلام شریعت آسمان دیا سر کرے